Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, mes apprentissages de français de la cinquième année d'enseignement primaire. Concernant l'environnement, aujourd'hui nous avons une leçon de grammaire intitulée l'adjectif qualificatif dans la page 136 et 137. Donc on passe à la page 136. Donc l'adjectif qualificatif يعني l'adjectif qualificatif يعني هي نعت أو لا الوصف يعني هي الصفة إذا كما كنشوف في اللغة العربية كان عندنا النعت والمنعوت كذلك أو الصفة والموصوف فكذلك في الفرنسية عندنا l'adjectif qualificatif وكذلك le nom qu'il qualifie. Donc, on va commencer par j'observe et je découvre. L'équilibre écologique est nécessaire à la Terre. Une grande partie de la planète est recouverte d'eau. Les hommes contribuent au réchauffement anormal de la planète. Donc, on va commencer par j'observe et je découvre. Je manipule et je réfléchis. Dans la phrase A, quel mot nous renseigne sur l'équilibre écologique? Donc, شكون هو le mot اللي كيعطينا des renseignements يعني كيعطينا معلومات على l'équilibre écologique. Donc, هو nécessaire. Donc, هذا nécessaire, donc c'est le mot nécessaire. Le mot. إذا لاحظوا جيدا دابا كنسميوه لو نو لو مو ولكن من بعد غادي نعطيوه لأن اللغة الفرنسية ماذا تتكون من دي مو كلمات وحنايا غادي نعطيوه الاسم نتاعو اللي هو l'adjectif. Donc où le mot nécessaire est-il placé؟ هاد لو مو nécessaire فين جاي؟ واش جاي après l'équilibre écologique ولا avant؟ كذلك شنو اللي كيسيباريه على l'équilibre écologique؟ دونك جاي après le verbe. هنا كاين عندنا سكون ابل لا سيباراسيون. في هذه الحاله كنتكلموا على نوع من لي زادجيكتيف اللي هو لادجيكتيف اتريبي. دونك هنايا لو مو nécessaire. دونك لو مو nécessaire est placé après un verbe. Après le verbe يعني جاي من بعد le verbe. ما جايش يعني ديريكتومون لاصق مع لو مو كالكاليفي، ما جايش لاصق للمنعوت او للموصوف. Donc observe le nom, le groupe nominal au réchauffement anormal de la planète. Souligne l'adjectif. Donc d'abord غادي نمشيو لا phrase 3. Donc هذا le groupe de nom. Donc هنايا في هذا le groupe شنو عندنا؟ غادي نسولينيو l'adjectif. Les hommes contribuent au réchauffement anormal. Donc l'adjectif هو anormal. Donc on va le souligner. أو لا غادي نلونو حنايا بواحد اللون مغاير. Donc la question suivante. Souligne l'adjectif. Cet adjectif est-il séparé du nom qu'il qualifie par le un verbe؟ هنايا واش كاين عندنا ان فيرب كما الحاله الاولى؟ لا، هنا ما عندناش لو فيرب، عندنا لو l'adjectif il n'est pas séparé. ما كاينش سيباراسيون بينو وبين لو نون كيل كاليفي، ما كاينش سيباراسيون بينو وبين المنعوت. النعت لاصق للمنعوت، الصفه لاصقه للموصوف. اذا هنايا كنتكلموا على النوع الثاني ديال لي زادجيكتيف اللي هما لي زادجيكتيف ايبيتيت. دونك وبالتالي جوابا على هذا السؤال donc cet adjectif n'est pas séparé du nom qu'il qualifie. Le nom qu'il qualifie هو المنعوت. Donc le nom qu'il qualifie.
دونك فوالا هاد الشيء دابا يعني قبل ما نمشيو نطبقوا هاد الشيء هذا هاد جو روتين غادي نلخصوها فيما يلي. كاين عندنا لادجيكتيف، حنا غنديروا واحد جو روتين ديالنا خاصه. دونك عندنا جوج انواع. دونك كاين عندنا لادجيكتيف ابيتيت. دونك ولا قبل من هاد الشيء غادي نديروا شنو الدور د لادجيكتيف. دونك لادجيكتيف كيعطينا دي بريسيزيون. دونك il donne l'adjectif شنو كيعطينا؟ il donne des précisions. كيعطينا يعني كومبليمون، يعني كيعطينا يعني لادجيكتيف يقدر نستغناو عليه في لافراز، ماشي لا يعتبر بارمي يعني لي غروند يعني الاركان، يعني لي بيلي ديال لافراز كتعتبرش من الاركان، يعني نقدروا نحذفوه نقدروا هاي كنكومبليو كنديروا به تدقيقات يعني وكنقدموا به دي زانفورماسيون اضافيه. دونك جو il donne des précisions ودائما لادجيكتيف كيرتبط بلو نون، ما عنده علاقه بلو فيرب. دونك او نون او بيان جروب دو نون، هذا هو الدور نتاع لادجيكتيف. عندنا لادجيكتيف ينقسم الى قسمين. عندنا لادجيكتيف ابيتيت وعندنا لادجيكتيف اتريبي. دونك بالنسبه لادجيكتيف اتريبي شنو كنقولوا؟ شنو غنقولوا عليه؟ il est séparé. il est séparé par un verbe au nom qu'il qualifie. Au nom qu'il qualifie. بينما بالنسبة للإبيتيت il n'est pas séparé, il est associé directement, n'est pas séparé. Donc هذا هو الفرق بين n'est pas séparé ديال l'adjectif n'est pas séparé ديال لو نون. دونك هذه هي الخلاصة ديال اليوم. زائد كاينة معلومة أخرى، كاين ان اكور. دونك بالنسبة لي زادجيكتيف كاين ان اكور غادي نشوفوه في لورتوغراف اونتر النعت والمنعوت، اونتر لادجيكتيف اي لو نون كيل كاليفي. كاين دائما واحد لاكور. دونك هادي لاكور فيمينان ماسكولين بلوريال سانغولي. دونك هادشي هادي هي الخلاصه نتاع هاد لا سايونس. غادي نمشيو نطبقوا هادشي ونعاودو نتكلموا على هادشي من جديد. Donc on va passer à la page suivante 137. Je m'entraîne. Indique pour chacun de ces mots si ce sont des noms ou bien des adjectifs. إذن هنايا حنا دابا هادو دي مو، ولكن شكون فيهم اللي نون وشكون اللي فيهم adjectif. يعني هنايا خصنا تو دابور نكونوا كنفرقوا بين لو نون والادجيكتيف. دونك بلانيت واش هو نعت؟ نون، هذا سي ان نون. sucré هذا سي ان ادجيكتيف، حلو. دونك شنو نقولوا؟ adjectif. دونك adjectif كاليفيكاتيف. علاش كنقولوا كاليفيكاتيف؟ حيت كيكاليفي لو نون. sucre هنايا خصنا نفرقوا بين sucré و sucre. sucre c'est un nom, ce n'est pas un adjectif. السكر ancienne قديمة، إذن هنايا هذا c'est un adjectif qualificatif. rouge كذلك c'est un adjectif يعني أحمر. grand كذلك كبير c'est un adjectif. ville c'est un nom، مدينة. naturel طبيعي adjectif. plante نبتة، إذن كذلك c'est un nom. c'est un nom. Donc voilà بالنسبة la différence entre un nom et un adjectif. On passe à l'exercice suivant. Dans les phrases suivantes, on tourne les adjectifs et souligne le nom qu'ils qualifient. إذن هنايا غادي نديرو دائرة على les adjectifs وغادي نسطرو على les noms qu'ils qualifient. غنبداو بلا première phrase. Un personnage étrange.
إذن étrange هو l'adjectif. إذن لاحظوا هنايا l'adjectif جاي من بعد لو نون كيلكاليفي. دونك دابا l'adjectif اللي سميناه épithète هذاك l'adjectif إما كتلقاه قبل ولا بعد، ولكن ديال لو فيرب اللي عنده اون سيباراسيون اتريبي غالبا كيكون بعد. هنايا ان بيرسوناج هو لو نون اللي كاليفينا، دونك غنسطرو تحتو. دونك هذا لادجيكتيف درنا له اون تور، ولو نون كيكاليفي هذا النعت وهذا المنعوت. ان جون هوم، اذا هنايا جون سي ان ادجيكتيف، اون فا انكادري ولا اونتوري هذا لادجيكتيف. شنو هذا النعت هذا شنو كيوصف لينا؟ لوم. دونك حنا سطرنا على لو نون كي الكاليفي افيك ان ني غون. اذا هنا جون هوم وهنا ني غون، هنا لادجيكتيف جاي من بعد لو نون، وما كايناش سيباراسيون لحد الان. هاد لي زادجيكتيف كلهم دي زادجيكتيف ايبيتيت. اي روج، دونك هنا لاحظوا عندنا هاد لو نون تكاليفيه بجوج لي زادجيكتيف، جوج النعوت. اذا حتى هذا ادجيكتيف. غون مدور وحمر، لو ني une bouche énorme. إذن énorme c'est un adjectif. Ou la bouche c'est le nom qu'elle qualifie. Et des habits multicolores. Donc multicolore c'est un adjectif. Ou le nom qu'elle qualifie. S'avance vers les spectateurs ébahis. Donc les ébahis c'est un adjectif. Ou les spectateurs ou le nom qu'il qualifie. Comme il semble drôle. Donc, comme il semble drôle. هنايا عندنا واحد لو كا l'adjectif هو drôle، ولكن على من كيعود هذا l'adjectif؟ هنا عندنا ضمير مستتر ولا pronom personnel، يعني هنا الموصوف هو عبارة عن pronom. Donc on passe à je m'évalue. J'indique pour chacun des adjectifs soulignés si ce sont des adjectifs attributs. Donc, il y a adjectif attribut ou l'adjectif épithète. بالنسبة للإبيثيت قلنا ما كايناش séparation. بالنسبة للادجيكتيف attribut كاينة séparation. Donc هنا le parc naturel. واش كاينة séparation هنايا؟ لا. Donc naturel هذا épithète. Ouvert كاينه séparation، عندنا واحد لو فيرب كي سيباري لو بارك. دونك لو بارك الحديقه المفتوحه. اذا هنايا عندنا هذا سي ان ادجيكتيف épithète attribut d'attribut. Donc بالنسبه لو دوزيام بوتي بي ce grand oiseau فينا هو الموصوف. دونك المنعوت هو الوازو. فينا هما لي زادجيكتيف؟ عندنا هذا ادجيكتيف وهذا ادجيكتيف، هذا جاي قبل وهذا جاي بعد. هذا كاينه سيباراسيون، هذه هي لا سيباراسيون. دونك كاينه سيباراسيون، هنا ما كايناش سيباراسيون. دونك هاد لادجيكتيف épithète grand épithète، هذا attribut. هاد مانيفيك اتريبي. علاش؟ لان كاينه ان سيباراسيون اونتر لو مو اللي كان لو نون اللي كان كاليفي والادجيكتيف. لو ريشوفمون كليماتيك، شكون هو لو نون اللي كان كاليفي هو لو ريشوفمون. فينا هو لادجيكتيف كليماتيك. اسكيليا هذا ماشي ادجيكتيف، حنا دابا عندنا غير هذا. هنايا ادجيكتيف شنو؟ واش كاينه سيباراسيون؟ لا، ما كاينش شي حاجه كتفصلهم. اذا هنا هذا سي ان ادجيكتيف épithète. L'ours brun est debout sur ses pattes. شكون هو لو نون اللي كنكاليفيو هنا؟ هو لورس. هاد لورس كي داير الي بغان. دونك اسكيل يا ان سيباراسيون؟ لا. دونك هاد l'adjectif est un adjectif épithète. Cette décision est nécessaire. شكون هو le nom؟ Cette décision. شكون هو l'adjectif؟ nécessaire.
إذن كاينة séparation. Donc هذا l'adjectif هذا c'est un adjectif attribut. Donc on passe à l'exercice, le dernier exercice. Complète les phrases avec un adjectif de ton choix. هنا غادي نختاروا des adjectifs من عندنا ونملؤوا بهم الفراغ. مثلا عندنا le désert est. Donc le désert مثلا كبير، الصحراء مثلا et démesuré مثلا démesuré. Démesuré. Une partie de la terre. Donc il y a une grande partie de la terre. هنا غنقولوا est plein d'eau. يعني واحد المساحة كبيرة، جزء كبير منها عامر بالماء. La nature donc هنايا مثلا نقولوا est propre أو لا est propre. C'est un adjectif. J'aime beaucoup les animaux car ils sont très مثلا domestique. Les animaux حيت الحيوانات أليفة ولهذا كتعجبني بزاف. دونك هذا كل ما يتعلق بهذه الحصة حول les adjectifs qualificatifs de la 5e année d'enseignement primaire, mes apprentissages de français.